بھائی، ہوں نہیں آیا، نکے ٻالو، بھائی، بالکل زور زور دے تاڑیاں مارو۔ ہلار تھئے اکٹھے، اکٹھے تھی اڑیکے، زبیرے ݙتا نقشہ، عمیرے مارے لیکے، نذیرے کڈھی الی، وزیرے آکھا ٹھیک ہے، بشیرے ݙتی واری، ݙو پیر اڳوں تھی کے، کھݙار سارے بھڄے تے لڳ پیاں شانداں، نہال تھئے ڳبھرو تے رس ڳیاں رانداں۔ اور اچھال ملے انوں، بے حال ونڄے جنوں، کوئی لت مارے انوں، کوئی مک مارے انوں، ذلیل ودی الی، نہال ودے ٹنوں، فقیر آ کے پیڑھی دھڑوچ تھئے کنوں۔ اور فقیر نپی الی چا کھیݙ کوں ونڄائے، کھݙار سارے بھڄ کے فقیر کولوں آئے۔ فقیر آکھیا الی ݙے حال اڑی الی، جہان دا کھݙوݨا، جہان کھڑا تلی، جوان تیݙے عاشق، اے ڳالھ ودی ہلی، اے راز تیݙا کیا ہے جو ہیں توں ایݙی ٹلی؟ فقیر دا سوال ہے تے الی کوں خطاب ہے، کھݙار سارے سݨسوں جو الی دا جواب ہے۔ اور جواب ݙتا الی، اے چار دی جوانی، اے کھیݙ ہے فسانہ، اے کھیݙ ہے کہانی، نہ میں فقط اکلی، جہان سارا فانی، ہوا ہے تیز گھوڑا، سوار ہے زندگانی۔ واہ واہ۔ ہوا دے باجھ ثاقب جہاں اڄاڑ ݙیسی، کنہاں کوں پور ݙیسی، کنہاں کوں ساڑ ݙیسی۔ واہ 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 واہ۔ اچھا، ہک ٻئی نظم، تساں سارے دوستاں ݙٹھا ہوسی، فضلے کملے کوں ݙٹھا ہے نے گرے والے؟ بس تاڑیاں زور دیاں مارو، میں تہاکوں فضلے کملے والی نظم سݨائی۔ اچھا، شملے شملے والی سݨیساں، پہلے اے فضلے کملے والی سݨو۔ لیکن اے کھٹے تھوڑے جیہے چھکیج کے اڳوں تے آ ونڄے نا، اگر سارے واہ واہ۔ اے فضلہ کملا روڈاں دے اتے، ڳلیاں دے وچ ودا ہوندے تھیا، گھرے سانگیاں والے تے آندا ہوسی، گھرا نور، گھرا غلام علی، ساریاں گھراں دے وچ پھردے۔ اڄ میں اوندے حوالے نال انشاءاللہ تہاکوں لڳسی واقعی ڳالھ ہوئے۔ اے میلے میل بزاراں دے وچ، ڳلیاں کوچے شہراں دے وچ، پوہ دے پال اچ، ہاڑ دی دھپ اچ، سروں ننگا پیروں راہݨا فضلہ کملا جے کوئی ملدے، ایہو پچھدے نا اے ماما، میں کملا یا اے کملے ہن؟ واہ واہ۔ ایہو پچھدے نا اے ماما۔ میلے میل بزاراں دے وچ، ڳلیاں کوچے شہراں دے وچ، پوہ دے پال اچ، ہاڑ دی دھپ اچ، سروں ننگا پیروں راہݨا فضلہ کملا جے کوئی ملدے، ایہو پچھدے نا اے ماما، میں کملا یا اے کملے ہن؟ اوندی حالت ݙیکھ کے اکثر لوک تاں ایہا ولدی ݙیندن، فضل خانا تیݙے وانگوں دنیا دے وچ کوئی سیاݨا کائنی۔ فضلہ سݨ کے خوش تھی ویندے۔ اور ہک ݙینہہ فضلہ میکوں ہی ملے، میں کن پچھس، میں وی ایہا ولدی ݙتیم، فضل خانا تیݙے وانگوں دنیا دے وچ کوئی سیاݨا کائنی۔ فضلہ کھلے، کھل کے ٹر پئے۔ ٹردے ویلے ایویں لڳے جیویں فضلہ آہدا ہووے، میݙے وانگوں اپݨے آپ کوں دنیا دے وچ جون سیاݨا آہدے، میں تاں آہداں او بندہ وی میں وانگوں۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ ہک ٻئی نظم دی فرمائش تھیندی ٻیٹھی ہے۔ سجی اجازت ہے۔ ماشاءاللہ۔ شملہ شملہ چنا۔ اچھا، اپݨے دیس دے آبھوں چنڳے، اپݨے دیس دا ڳنا، مشرو ٻیری پیلھوں ݙیلھے، میوہ ون پونا۔ اڄ وی آپ کوں سچا آہدے، کوڑ پلال دا دنا۔ صرف سݨپ دے پاروں اوندا کائنی بھولا بھنا۔ میں منا ہم آکھا اوندا، اوں تاں ککھ نی منا۔ اپݨے کولوں ݙاڈھے دے نال کیڑھا ݙیوے ݙنا۔ تے ہکل مار لیونا آکھیس، میں سمجھا ہم چنا۔ اڄ تاں میکوں دھوکا ݙتے میݙیاں اپݨیاں کناں۔ دھکا ݙتس چولا پاڑیس، اڄ لڳدا ہا پھنا۔ رتیاں اکھیں کر کے آکھیس، پاڑ پیار دا پنا۔ چر توݨی چھڑویندے رہ ڳئے شملہ شولا شنا۔ او میکوں فٹ بال بݨائی رہ، کہیں کوں نسی چھنا۔ چر توݨی چھڑویندے رہ ڳئے شملہ شولا شنا۔ او میکوں فٹ بال بݨائی رہ، کہیں کوں نسی کھنا۔ ٻال ٻلوڑے ݙیہدے رہ ڳئے، ݙیہدیاں رہیاں رناں۔ بے عزتی بے حد کر چھوڑیس، نسی رکھیا ٻنا۔ اور تھپاں مکیں لتاں دھکے کھادیم ڈھیر گھسناں۔ بھوت پیار دا تتر تھی ڳئے، ہݨ میں ٹنو ٹن۔ کیا بات ہے یار۔ تھپاں مکی لتاں دھکے کھادم ڈھیر گسناں۔ بھوت پیار دا تتر تھی ڳئے ہݨ میں ٹنو ٹناں۔ ایندے کولوں چنڳا نہ او بھولا بھالا مناں۔ میں تھی ویندی بنری اوندی او تھی ویندا بناں۔ سوے ݙیکھ کے پیر دگیریں ڳالھ نہ بھلیں ہناں۔ آپ توں اچا یار بݨایو نکل ویشا غناں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔